سلام دوستای عزیز، امیدوارم که جور و صحتمند باشین. امروزنه غذای از مو که استه غذای هزارگی استه که ما برای شیم ریسیپی شی ره میدیم. انشالله که خوش شیم بایه. اینجی ما گرفتم 1 کیلو آرد، آردی هولمیل، این سفید. اینجی خمیر مایه گرفتم در قدر ضرورت. اینجی نمک گرفتم قدر ضرورت. اینجی که استه 125 گرم مکن گرفتم. اینجی از نیم پیاله کمتر روغن ساده. اینالی ما ای طرفی میکسچر شی که ایره اینجی مکن ره ایشتم که گرم شنه، او شنه، باز آرد ره خمیر کنی. اینجی هم که استه ما ای طرفی جور کدوی شی که آرد ره جور کنی دیگه. یک خوب امی تر آرد نه سخت نه زیاد نرم، برابر آرد ره امی تر چیزا مونی. خمیر از مو که ویلی که ریست کنه بخش 1 ساعت تا که آماده شنه. اینجی هم که استه آرد از مو که استه آماده شده برای پخته کدو که اینه زوله کنی، پخته کنی. برای یک 10 دقیقه بیلی که آرد ریست کنه، خود خو بیگره. اینالی که استه موری طرفی ټیکی. تندور هم ایشته دی 10 دقیقه پیش گرم شه. اینالی اینجی هم کم مو که استه پیاز خانگی استه، امو ره کم میچینی بخش که قد نان بوټه بخوری، نوش جان کنی. نان از مو هم که استه آماده شده دیگه بخیره. اینجی که استه ما یک طریق آسان، طریقه امزی نان میده کدو ره که بعض وقتا خیلی سخت استه آدم نان ریزه کنه، وقت آدم ره می‌گیره، دیگه سخت استه. امی جوسر ره که ما ازو که امی جوسر ره گرفتم، زیاد زیاد ما ره هلپ کده که نان ایزی، یعنی آسان که استه، نان بوټه که استه ټپ موشه. برای مثلا چنگالی، نان بوټه، برای هر چیز که بخوایی، امی جوسر که استه نان ره زیاد خوب امی تر ریزه مونه. Is it done? اینجی که استه دوغ گرفته، بلی شی نمک شیو کدی دیگه. اینالی طرفی نان جور کدو موری، نان جور کنی دیگه. کم کم دوغ شیو کده، باز نان شیو کده، امی رقم که استه نان چی تر خوب شی میه. نان چی باید نه اینتر نرم نه، یا نان بوټه باید اینتر سخت بایه. وقتی که مثلا وقتی خوردو که استه سخت چی آسو خورده موشه، زیاد مزه‌دار میه. اینجی هم که استه غول ازی ره که استه پس منی، برای ازی که یک چی روغن، برای روغن یک غول پس کنی دیگه ایره. نان از مو هم دیگه دوست اینا بخیر دیگه روغن رم که شیو کدی دیگه. امیدوارم که از ای ویدیو، از ای رسیپی از ما خوش شمو آمده باشه. اگر خوش شمو آمده، پلیز لایک، کامنت، مثلا نظریات خوره اگر کمبودی بود بلده از مو بگین. تشکر.